ਸਾਥ ਦਿੰਦੇ ਹੋ ਜਿਹੜਾ ਕਲਮਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਪੜਦਾ ਏ ਅਜ਼ਾਦਾਰੋ ਇੱਜ਼ਤ ਮੁਸਤਫਾ ਸੁਣ ਕੇ ਮੈਂ ਪੱਥਰ ਬੋਲਦੇ ਵੇਖੇ ਮਾਤਮੀ ਤਾਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਰੱਖਦੇ ਨੇ ਮੈਂ ਬਹੁਤ ਹੀ ਅਨਮੋਲ ਅਦਬ ਭਰੀ ਸੱਤਰ ਜਿਹੜੀ ਮੈਂ ਮਾਤਮੀ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਤਿਲਾਵਤ ਕਰੀਏ ਕਸੀਦਾ ਮੁਸਲਮਾਨ ਤੂੰ ਜਿਸ ਕੇ ਸਦਕੇ ਹੁਆ ਮੁਹੰਮਦ ਕੀ ਨਾਲੇਨ ਮੁਸਲਮਾਨ ਤੂੰ ਜਿਸ ਕੇ ਸਦਕੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰ
پورا پوری طاقت استعمال کر کے حیدری دو جانا رہا حیدری تری جانا رہا حیدری چوتھا نہ رہا حیدری بجتن من نال دوویں ہاتھ بلند کر کے پوری طاقت استعمال کر کے حیدری جہاں اسے قتل لگایا گیا زمین پہ جو بیلوں کی ہے راز کا محمد کی نالین ہے صدقے جاواں زمین پہ جو بندوں کی ہے راز کا محمد کی تو سا جیو بزرگو تو سا آباد رہو مولا چہرے سلامت رکھن جڑے اوکھی بات تے نوکر دی حوصلہ افزائی کر رہے ہیں زمین پہ جو بندوں کی ہے راز کا محمد کی نالین ہے اے مصر جس مصر واسطے اتنی محنت کرایا اے نظم انعت شروع کی تھی اور مصر میں ہدیہ پیش کر کے جا رہے ہیں بات کریا کرے زمین پہ جو بندوں کی ہے راز کا محمد کی نالین ہے زمین پہ جو بندوں کی ہے راز کا محمد کی نالین ہے ازاداروں کا تو بڑی بات کر کے جا رہے ہیں ازادار ماتمی کلمہ گو محمد مصطفیٰ دا نہ بولے تھے کون بولے سار اٹھا محمد کی نالین ہے نبی پر جو بندوں کی ہے راز کا محمد سار اٹھا بھائی یہ جوتی کو مریم بھی چکتی رہی ہے یہ زہرا کی چوکھت پہ رکتی رہی ہے زندہ باد ہاتھ بلند کرو حیدری یا علی علیہ الصلوۃ والسلام مات بھی سر جو میں مصر عدیہ پیش کر کے جا رہے ہیں بات کریا کرا یہ جوتی کو مریا یہ زہرا کی جو کھٹے پہ رکتے صحابی جسے کوئی چھونا سکا محمد کی نالین ہے بسم اللہ کرام آباد و شاد رہو مصرہ بہت ہی خوبصورت ہے جیڑا میں تلاوت کر کے جا رہا ہوں خم غدیر دا میدان آؤ تھوڑا جا سفر کرو خم غدیر دے میدان ہی چلیے سوا لکھ حاجی نمے نمے حاجی تے نمے نمے نمازی صدقے جاواں بہت ہی کمال مصرہ جڑا میں ہدیہ پیش کر کے جا رہا ہوں پھر علی دا بازو بلند کیتا کچھ بندے ایسے آن منہ پھیر لیا ختمی مرتبت وجہ تخلیق کے دو جہاں سرکار محمد مصطفیٰ ان لوگوں کو مخاطب کر کے چڑی گل کی دیئے میں مصر حدیہ پیش کر کے جا رہا صحابی جسے کوئی چھونا سکا محمد کی نالین اس ویلے یا کوتی لب حلے محمد مصطفیٰ دے فرانٹ دبے کے ہاتھ نہیں بڑھنے ہاتھ کھول دیو ہاتھ آزاد کر دیو سرکار محمد مصطفیٰ فرما رہے ہیں سار اٹھاؤ چھونا سکا محمد کی نالین اگر میری امت علی سے لڑے گی تو اس پہ یہ نالین بسم اللہ بسم اللہ مولا رزق بخت جزا فرماوے مولا تھوڑی قدم قدم تے محافظت فرماوے مولا رزق بخت جزا فرماوے بتا کیے نوکری کر دیا کچھ بندے منہ پھیر لیا ختمی مرتبت سرکار محمد مصطفیٰ فرما رہے ہیں اگر میری امت علی سے لڑے گی تو اس پہ یہ نالین لعنت کرے گی پہن سکتے ہیں بس جسے مرتضی محمد کی نالین ہے آباد و شاد رہو کوئی نوکری پسند آ رہی ہے ماتمی انو ایک قصیدہ بزرگان دی ٹیون اچ پڑھیے بزرگ بیٹھے ہو تے بزرگان دا قصیدہ تلاوت کریے
بسم اللہ محنت اپنی ہے لیکن جیون بزرگاں لیے طرز بزرگاں لیے قصیدہ والد صاحب دا لکھیا ہوا ہے جڑا میں ہدیہ پیش کر کے جا رہا ہوں. عزت سیدہ کیا ہے میں تلاوت کر کے جانا بلند سلوات تلاوت کرو میں قصیدہ تلاوت کرا. سننا میں تمہیں کیا بتا ہے کیا فاطمہ قسمتوں کے جاگے خدا فاطمہ جبلا میں نہیں آکھ رہا کوئی عام دنیا دار بندہ نہیں آکھ رہا محلے بنی ہاشم دیاں چند عورتاں سرکار محمد مصطفیٰ دے ویڑے آئیاں بزرگو آ کے سوال کیتا یا رسول اللہ تہاڈے صدقہ اللہ کائنات خلق کیتی اولاد تا کام میں باپ دے احترام وچ کھڑے ہوئے لیکن اسا اجی مندر ڈٹھے جڑے ویلے سیداں دی تساں احترام وچ کھڑے ہو جاندے ہو. وجہ کیا ہے؟ اس ویلے سرکار محمد مصطفیٰ فرمایا تہن پتہ ہی نہیں میری بیٹی دی عزت کیا ہے مرتبہ کیا ہے. سرکار محمد مصطفیٰ فرمایا میں تمہیں کیا بتا ہے کیا فاطمہ قسمتوں کے جا کے خدا فاطمہ میں تمہیں کیا بتا سب سانی تنگار ہے کیا فاطمہ قسمتوں کے جا کے خدا فاطمہ کیڑے ویلے دا مین پڑے آئے 28 رجب فجر دا ویلا یہ 70 ہزارو اگر سمجھا سکیا عبادت ہو ویسی بزرگو تائید کرے سو اکبر دے بابے اودھی نو چاہے جندی زندگی تھوڑی آئے تو دو کھڑے رانا ہاں دے نال آئے آگے نانے دے روزے تھے ایویں دھی نو نانے دے روزے نال لٹایا قرآن دی تلاوت بیٹھ کردا اکبر دا بابا اکھا
ਸਾਵਣ ਦੇ ਬੱਦਲ ਬਣ ਗਏ ਨਜ਼ਰਦਾਰੋ ਅੱਲੀ ਕਬਰ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਦੀ ਅੰਦਰੋਂ ਆਵਾਜ਼ ਹੈ ਮੇਰਾ ਲਾਡ ਸਾਵਿਆ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਮੈਂ ਸਾਬਰ ਪਿਉ ਦਾ ਸਾਬਰ ਪੁੱਤਰ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਏ ਇਹੋ ਜਿਹਾ ਵੈਣ ਕੀਤੇ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਮਦੀਨੇ ਦੀ ਨਗਰੀ ਹਲ ਗਈ ਏ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਪੁੱਛੇ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਏ ਉਸ ਵੇਲੇ ਰੋਂਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਤੇ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦਨ ਕਈ ਦਰਦ ਨਹੀਂ ਭੁੱਲਣੇ ਹਾਏ ਵੋ ਮਾਸ਼ਰ ਤਾਈ ਆਖੇ ਰੋ ਰੋ ਪਾਕ ਸ਼ਬੀਰ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦਨ ਇੱਕ ਮਾਤਾ ਭੁੱਲਣਾ ਦਰਬਾਰ ਵਿੱਚੋਂ ਡੁੱਗਾ ਸਨ ਦੀ ਮਈਅਤ ਤੇ ਸਤਰ ਔਖੀ ਅਦਾਰ ਅਗਲੀ ਸਤਰ ਔਖੀ ਮਰਾਬਾ ਇੱਕ ਮਾਤਾ ਬਲਣਾ ਦਰਬਾਰ ਵਿੱਚੋਂ ਡੁੱਗਾ ਸਨ ਦੀ ਮਈਅਤ ਤੇ ਜਿਹਨਾਂ ਮਾਤਮ ਕਰਨਾ ਜਿਹਨਾਂ ਮਾਤਮ ਕਰਨਾ ਕਿਵੇਂ ਨਾਨਕ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਆਂਦ ਨਾ ਲੈ ਉੱਚਾ ਵੇਣ ਕਰਕੇ ਆਦ ਰੋਂਦਾ ਹੀ ਵਾਸਿਆ ਮੇਰੇ ਕੁਝ ਦਰਦ ਵੱਡਾ ਮੇਰੇ ਦੁੱਖ ਵੇਣ ਕਰਕੇ ਆਦ ਮੈਂ ਕੁਛ ਆਮਦਿਆ ਬੇਗੈਰ ਤਾਂ ਵਿੱਚ ਪਈ ਡਿਸਦੀ ਭੈਣ ਅਸੀਂ ਫਰਮਾਇਆ ਨਾ ਨਵਾ ਮੈਂ ਮੰਗਦਾ ਹੀ ਮਾਮਾ ਮੈਂ ਆਵਣ ਵਾਲੇ ਹਾਲਾਤ ਡੇਦਾ ਪਿਆ ਜਿਵੇਂ ਨਾਨੇ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਬੈਠੇ ਨਾਨੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਪਕੜਨ ਜਾਂ ਵਲੀਦ ਦੇ ਦੋ ਸਿਪਾਹੀ ਹੈ ਆਖਿਆ ਦਿਨ ਹੁਸੈਨ ਕੁਰਾਨ ਬੰਦ ਕਰ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਬਜ਼ੁਰਗ ਦਾ ਆਖਿਰ ਪੜਦਾ ਮੱਥਨ ਬੜੀ ਚੰਗੀ ਛਾਏ ਹੁੰਦੀ ਹੈ ਅਗਰ ਜੇ ਕੋਈ ਰਾਣ ਦੇਵੇ ਤਾਂ ਵਲੀਦ ਦੇ ਦੋ ਸਿਪਾਹੀ ਆਏ ਆਖਿਆ ਦਿਨ ਹੁਸੈਨ ਕੁਰਾਨ ਬੰਦ ਕਰ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਦੇ ਹੋ ਆ ਦਿਨ ਵਲੀਦ ਦਰਬਾਰ ਛੱਡੇ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਫਰਮਾਇਆ ਤੂੰ 57 ਮੈਂ ਹੁਸੈਨ ਆਵੇ ਨਾ ਨਾਨੀ ਦਾ ਸਲਾਮ ਕੀਤਾ ਨਾਨਾ ਬਦਲ ਗਈ ਰੁੱਤੀ ਹੁਣ ਉਜੜਨ ਦਾ ਵੇਲਾ ਆ ਗਿਆ ਨਾਨਾ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਵਤਨ ਪਿਆ ਛੁੜੇਂਦਾ ਨਾਨੇ ਦਾ ਸਲਾਮ ਕੀਤਾ ਵਾਪਿਸ ਘਰ ਆਏ ਤਿਆਰੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਅਲੱਗਾ ਪੱਤਾ 18 ਪੀਰਾਵਾਂ ਦੀ ਦਰਦਾਂ ਮਾਰੀ ਬਹਿਣ ਨੂੰ ਆਲੀਆ ਦਾ ਪੈਗਾਮ ਐ ਵੀਰ ਜੇ ਤਈ ਮੈਂ ਨਾ ਵਾ ਤੈ ਦਰਬਾਰ ਨਹੀਂ ਮੰਨਣਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਤਿਆਰੀ ਕਰਕੇ ਘਰ ਬਹਿ ਗਿਆ ਅੱਲਾਹ ਦਾ ਗੁਜ਼ਰੇ ਕਨੀਜ਼ਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਲੈ ਕੇ ਆਉਂ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਾਂ ਦਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਹਵੇਲੀ ਚ ਆਇਆ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਆਲੀਆ ਨੂੰ ਆਂਦਣ ਡਿੱਠਾ ਕਨੀਜ਼ਾਂ ਦਾ ਸਹਾਰਾ ਜੋ ਡਿੱਠਾ ਹੈ ਆਸਮਾਨ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦਣ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਇਹ ਤਾਂ ਵਿਹੜੇ ਚ ਵੀ ਨਹੀਂ ਤੁਰ ਸਕਦੀ ਔਖੇ ਮੋੜ ਔਖੀਆਂ ਗਲੀਆਂ ਔਖੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਮਰਹਬਾਜੀ ਨਾ ਮਾਤਮ ਕਰਨਾ ਹੈ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਵਿਹੜੇ ਚ ਵੀ ਨਹੀਂ ਤੁਰ ਸਕਦੀ ਅਲੀ ਦੇ ਫਰਦੇਦਾਰ ਧੀਏ ਅਲੀ ਦੀ ਆਲਿਮਾ ਬੇਟੀ ਫਿਰਾ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਦੇ ਵੀ ਆਂਦੇ ਤੇ ਟੁਰਦੇ ਵੀ ਆਂਦੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਫਿਰਾ ਤੇ ਕਰੀਬ ਲਾਉਣ ਵਾਲੇ ਅਜ਼ਾਦਾਰ ਫਿਰਾ ਦੇ ਗੱਲੇ ਚ ਬਾਈ ਚਪਾਈਆਂ ਉਸ ਵੇਲੇ ਆਉਣ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਾਂ ਡੁੱਖਾ ਵੇਣ ਕਰਕੇ ਆਦੀ ਮੈਂ ਟੁਰਨ ਦਾ ਕੋਈ ਹਾਏ ਵੋ ਫਿਕਰ ਨਾ ਕਰੇ ਨਾ ਵੀਰ ਮੈਡਾ ਖਬਰਾਏ ਬੀਬੀ ਆਦੀ ਹਰ ਔਖੇ ਮੋੜ ਤੇ ਨਾਲ ਤੜੇ ਬਣ ਟੁਰਸਾ ਜਿਨਾ ਮਾਤਮ ਕਰਨਾ ਹੈ ਅਲੀ ਦੀ ਦੀ ਦੁੱਖਾ ਵਹਿਣ ਕੀਤਾ ਹੈ ਉੱਚਾ ਵਹਿਣ ਕਰਕੇ ਅਲੇ ਮੈਂ ਵੀਰ ਘਬਰਾ ਨਹੀਂ ਮੈਂ ਕੁੱਲ ਸਰਮਾਇਆ ਹਾਏ ਵੋ ਫੇਕੇ ਘਰ ਦਾ ਦੀਨ ਕਿਤੇ ਲੁਟਵਾਏ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦੇ ਜੇ ਦੀਨ ਨਾ ਬਚਿਆ ਨਾਨੇ ਦਾ ਤੇ ਸਮਾਧੀ ਪਾਕ ਰਿਦਾ ਮਰਹਬਾ ਬਜ਼ੁਰਗ ਹੌਸਲਾ ਕਰੋ ਤੇ ਮੈਂ ਕਵੈਣ ਕਰਨਾ ਫਰਮਾਏ ਵੀਰ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਹੈ ਵਲੀ ਦਰਬਾਰ ਛੱਡਿਆ ਹੈ ਫਰਮਾਇਆ ਜੀ ਆਲੀਆ ਫਰਮਾਇਆ ਵੀਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦਰਬਾਰ ਨਾ ਮੰਨਣ ਦੇਂਦੀ ਅਕਬਰ
باپ فرمایا علی ڈسویا کیوں نہ منجن دین دی اس ویلے دکھ وین کر کے آدی جدو دی میری ماں دربار چو خالی ولی ہے میرا نان دی امت اعتبار نیری او ویلے دا اعتبار نیری جڑ ویلے میرے موئے ویر دے جنازے تیر مارے آنے میں دربار نہ منجن دین دی او مندر ویکھے قاسم نے حسن دے یتیم قریب آ کے فرمایا تھی اما مینو چاچے نال دربار ٹورو میں دربار وینا ایویں پیشانی دبو ساڈے کیا دی قاسم لال کائنات انہاں نوں ڈھیر پیارا ہے لیکن ناراض نہ ہوئے حسین مینو وڈا پیارا ہے حسین نوں دربار نہ منجن دیندی ٹر گیا قاسم یو مندر ویکھے آن محمد نے جنہاں ماتم کرنا سر تے ماتم دا پرسا آن محمد قریب آئے نے ہاتھ بان کے آدھے نما سانو مامے نال دربار ٹورو بی بی فرمایا کائنات نال سونی جوڑی ہو ناراض نہ ہویا ہے حسین مینو ڈاڈا پیارا ہے میرے نانے دی امت ہوئے تبار اٹھ کے میں اپنے ویر نو دربار نہ مل جڑے دی ٹر گیا قاسم ٹر گئی ان محمد جنا ماتم کرنے ہوں او بادشاہ ہے جن 18 سال بر کے اج پلے دی رہی ہے اکبر قریب آیا ہاتھ بن کے آدن اما مینو اپنے بابا نال دربار ڈورو بی بی آدی میں اکبر لال کائنات ایک پاسے تو ایک پاسے لیکن ناراض نہ ہوئے حسین مینو ڈاڈا پیارا مرحبا مرحبا تیاری کرو میں ویند بالکل قریب ہاں حسین مینو ڈاڈا پیارے تر گئی ان محمد تر گیا قاسم تر گیا اکبر یو مندر ویکھے فضل دیمان لبابا نالے نسملے ابالے قدم چائے نظدار ہو جاتے جتھے غازی فضل نو سینے تے سما کے پیار پہ کر دے آنا زمین تے جان پیا دی کچھ نہیں لایا قرآن میں ہاتھ رکھ دینا لہدا گزرے غازی دی دی جناب لبابت پیے تڑپ کے اٹھے نا حقل مار کے فرمایا فضل دی ماں ٹسامیا میری زندگی چ کہیں روایا آدھی رومنا کیا کرا غازی تسامی جیندے ہو آلیہ تے زینب رومن فرمایا آلیہ تے حسین پہنو دین جی سردار غازی نہ لین نے سملیا تلوار بے نیام کی تیے باج پہ غازی ہو جاتے ہیں جتے حسین تو زینب کھڑے آن جڑی بی بی آنو محمد نو آن دی نمن جنڈے دی حلفیہ نو آن دی نمن جنڈے دی اکبر نو آن دی نمن جنڈے دی غازی نو آن دی نٹھائے پیرا دے پاس بے کیا دیے او آگے مار او رکھئی آدھا ماتم میرا غازی ویر جرار بی بی آدھے موک فکر گئے میں زینب دے ہون بے شک وانج در با حقل مار کے فرمایا میڈا غازی آگیا ہے جہاں دے ہون دے میڈی لکھا تے تاک نہیں پھون دی مرحبا آخری مین میں سلام کر کے جا رہی ہوں سونا پرسا ڈتا نے لطوڑی عبادت قبول فرماوے سوائے مظلوم دے اور کوئی غم نہ ویکھو فرمایا حسین میرا مان آ گیا ہے ہنمان دربار 18 بنی ہاشم دے جوان حسین در لے آ گئے دربار دربار دے دروازے تے رک گیا اکبر دا بابا ایویں قدماں نوں غازی ڈیتا پیا اکبر دے بابے غازی دا چہرہ ڈیٹا عقل مار کے فرمایا غازی میں پتر پیرا پتھری جے لے کے دربار نہیں وجڑا چاہندا جڑے حسین کے پتر پیرا پتھری جے نال لے کے دربار نہیں وجڑا چاہندا غازی قدماں تے جان پیا ہے عقل مار کے آدے مولا نہ پتر نہ پیرا میں تڑڑا نوکر جڑے ویلے دربار بیسو تسا کرسی تباسو میں پھر اچ بیسا میں اپنی ابان تہاڈی نال انصاف کرے سا مولا کیڑے درباریو سن آج سن جڑا کرسیاں تے بیٹھا سردار جڑا مٹیاں تے بیٹھا ہے اے نوکر عزدار پاسے نال آواز آئی مرحبا وے ام الانین دا چن
تر پہ حسین فرمایا نا غازی میں کلے اندر باہر وجنا ہے حسین بادشاہ دا پہلا قدم دربار آیا درباری گل کرسیاں چھٹ گئی اکلائی نے کرسی پیش کیتی اکبر دا بابا کرسی دباؤ زینب دا ویر کرسی تے بہ گیا تخت والا کمینہ دا حسین حاکماں دے بیعت کر یا وطن چھوڑ اکبر دے بابے فرمایا بیعت نام ہے وطن چھوڑے نا وطن چھوڑن دا نام ہے عزادارو ایک پاس نالو کمینے اشارہ کیتا حسین دربار چکلہ نے قتل کر چھوڑو قتل دا نام آیا ہے اکبر دے بابے نعرہ تکبیر بلند کیتا رومن والے عزادارو غازی جایا ہے جیوے جے قدر پانی آندے حکل مار کے آندے کہندی جرتے میں انتظار پہ کردار اکبر دے بابے دا پہلا قدم حویلی چایا تڑپ کے اٹھیے آلیا قریب آ کے فرمایا ویر دربار جگیا میں درباریاں سڑیا جو آئی مینو دربار دے آل سنا ایو جا ویڑ کیتے مدینے دی نگری آل گئی ہے اچا ویڑ کر کے آدن آلیا کے جسا آج فل کور بادی آیت تے سات ماتم سات ماتم آیت تے آج فل کور بادی آیت تے اس حال دی بدلی چھا گئی حالات کولو معلوم تھی سات ماتم معلوم تھی دائی تڑے ماتم تے جوڑایو تے کوئے ہون وین کردا رون والے عزادارو فرمایا آلیا میں دربار دا مندر دیکھایا تیرا پھرا تو میرے آدی بھائی والے تیرا پھرا تیرے کول مشورہ لینا ہے پھرا مشورہ دے پھرا دے گل چ مائی پائی نا عقل مار کے فرمایا ہے میں ویر کیڑے مشورے پوچھدا ہے رونا اکبر دا بابا آلیا دے پاس ویکھیا دے دس بیعت کرایا وطن چھوڑ تیرے نال میں کرنا سلایا تیرے عمل دے موسم گزر گئے دربار دی ویکھ پھر سات ماتم یا حسین یا حسین دربار دی ویکھ جے ماتم دے جوڑایو لایا قرآن میں ہاتھ رکھ دینا جڑے ویلے حسین بادشاہ فرمایا میرے بھرا آلیا مینو مشورہ دے اس ویلے رونی آؤں تے محمد دی ماں فرمایا بہن دے عمل تے مشورہ کر دے تے بہن دی صلاح رکھے دین دی لجار قیمت پاویں ریت کری مجبور ویل کر صافی نگار تو پیو ماں مینو شام دا پن من آواز آیا ویل میں ڈڑے شام جانے تیری بہن آلیا جانے اللہ لعنت اللہ اللہ قوم ظالمین بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولی قل حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام